عينك يا خير نسلام نرحوان وادق نمكن صندوق علامة نعيني نحارمت ندحنا تسبينا وتروفوا يا كابزي كاب منستري مكلخال عزوزن زخبرن سلامتنا تقبلوا كما يكنيكم ماركس نايلومي مسنادنا حزنا اب ساعتنا دبخيلنا لنا كساب مودعتا مدبنا مسانا خصنحو عدمينا يوم فلما سرعنا زولنا ناي زحلفه كلا يكفال كوينو مس ابلات مدب والتا استغبره گمگماوي علاليو ناب ملؤ تحسونايت مدب كسكركم تخاتلو إذا كبير واجاز تخفلون تفترعون سبسرحوا بالدهوتات بمسجار تسند أسأل تأمر تقيان جيجننة حيلتات مكلخال أبزبي عبد أبلح تايفتيو سنت إذا أسأل نأتقغمنا تحزان بزملكت استفلا لي رئيتو يزلو زغلو أبزلو أبالسي كوفر كلنا حانت على مايو وفيرو مالتيو ساها أنت يا تاريخ نمسناريا نايمن تاريخ تلك ناي هزبي أرتا تاريخ مالتيو سنيد كاس نولد ولدو من محلاف مالتي حجي كل سب أنا حجي موبايلو ديو طرازاتو ديو كحزوت سئلتات دس بلاكاي مغنياتكم تعانتو يزقلصني حانتي سئلسي شحقالات اندحرات بالكويناس نعنا غانا زما بزنبرنا قا كلاتهم ببناتهم كغلصو وصني حميم لعلي شح فصاميتاتي فصامي يدلكالو قالات ايكونن كندي معلتي او تدغيمولو تسب كلن تناسالسي سويل كاغيد كترغبهم نغرات ايكونن منالباش اغلي لابيلنا نغين ريهم دبل دلخو سب كله خحزو دس بلاكاي جن بينا جباب دبلك الله حجينا امنت اب كوميرشال دمص سلطات نريو كوينا اب استفاري مصيحات بزيك العالم يوطي سلطاتنا مانيو اوطيو كمان انا يغرمنا تا زياده يا خاطر شعو تقداد يمكن تخاطري كريديت خاطري امنا يغلغل كال سلطات كريديت كوا ترمو امنا يزنا يمكن خال سلطاتن كريديت دبالا يوهبني مش حق زينا حزب يغونسي واغا غفيلهم دمصو خا الله مالتي حجينا نايزنا طرح ليكم كوس بحافشيو خم بهالون اب ايرتا تااتاتو زلوسي كريديت مهابسي صبغي زخونه عينت ناي زخونه عينت سب سرح امنات كاولق او ربح خطوعلو يحتتك ايبتي ناي كوبي رايت حق مالتي نحن نصرح مسرحات فقط تحتيتهم يسرح له خينو ابي يعلو له نفلطو مينا تناتنا فقط كله سناي فقادي وشلوتي خاتبل جن ابغلغليو خا بقى كم زي كسايكاس تريمو قرب قرب لايكاي انا سيليو امنا يولقيت معله توعلي اذا حتى ناكلالو بعلي سيليو خبق مالتي انا سالكو وانا زلو سرحات ابقال ولقاو غدياتهم كلعلو كتقوموا لخسيهم كلخا جن بوحدو نايتي سالاي ويما نايتي تكال شيم كتصحفهم غبو كريديت كوهبو غبو كريديت كيتوهابي زسرح سرح يحتتك مخانو فريدكا يتكان اغرخان تاكب كيصبو اب مصيت كم سامسونج دبولو يوصي اب ولقاو سلسالو شيم تتقيعس بغوسغواسن حبريتان استسالس الخاص كله يحلف زي صبوق ايكونن حجي انا حنت قبلا زدلي اتخوم مسئلتات حيزو دلو سب تتخايلو تنحيزون دلو حيزون ممصا بمولو ابز غوسغواسن حبريتان دلو سئلتات لوغو تغيرلو لو بو مگد خاص كيارن كوسد خيليو كمص غزي ديبلو وي رحق بوتا نزغاطمو خاص سيمبلي زاناي لوغو ناي مينستر مكلخال سابق رباب دخونه سئلا وي نعاله لطيفو خا ختقملن هيكونن كازابزي ادلا لوغو انت يار ارمو انت تقيلنا ونعناس كابا تعب موسى يلان حزبي امدب والتان زلو تعزبتن ريتون نمرساس اتحتو بزياده ناب تخاتلت مزغرب تمراص مخانه يوم ادالوت مدب والتا زغلصو مزغرب حتو بمتاسار بتوسخي مدب والتا نياتان كبرتاتن حيلتات مكلخال ايرترا بلكع تنصبارق الله نزبل حتو كملسون كلو والتا كاب جمر ناي عامه 6 شهور حنغير له كاب جمر ز بروجرام زي اب حزب زفطرو طبلحتا اب سراويت ون زفطرو طبلحتا ماليا يولن انكو عاد حان تجمرهلنا ز بروجرام زي اكا وشتي كاب دغه بانترنت صحفنا حزبنا حبريت الله نغفيت الله ريت الله افت عمقوتن تحستون اقراربا كن انتي يمثل نزبل كن اب جمارو سلازلنا نخلنا تنكبرتاتن حلاقاتاتن حيلتات مكلال نتنكفنينا دلنا نمبر بلك نحرمنا لنا يبلني
ምክንያቱ ተን ክብርታት ክትንከፋ ተኮይነን በቲ ብልክዕ እናታተን በተን እንደቁመና ንኩሉ እንዳተናኸፍና ክንሪኦ ክንክእል ኣለና እቲ ብቕዓት ኣሎ ንዑ ዝዕጥቕ ነገራት ምስ ሙሉእ ምስ ትኸውን ነተን ዝበሃላ ክብርታትን ሕላገታትን ናይ ሓይልታት ምክልኻል ብልክዕ ከንፀባርቑ ዝኽእሉ ጋዜጠኛታት ኣለዉ ብልክዕ ከንፀባርቑ ዝኽእሉ ሰኣልቲ ኣለውና እቲ ዝመፀ ኩሉ ብሰኣልትን ጋዜጠኛታትን ተመስሪሒ ዝመፅእ ኤዲት ገይሮም ከቕርቡ ዝኽእሉ ኣለውና እዚ እንድሕር ኣለና ኸ ነተን ክብርታት ብሕጂ ዝመፅእ መደባትና ክንፍንወን ግፀኛ ኮይነ ክዛረበካ ክእል ማለት እዩ ተሰረተ እምነት ናይ ኣባላት ዋልታ ከዓ እሱ እዩ ብዘለካ ዓቕሚ ወፊርካ ሓደ ርእሱ ዝኻለ ቁም ነገር ከተመሓላለፍ ምፍታን እዚ ናይ ዋልታ ሰረተ እምነት ንሕና ምስሊ ሓይልታት ምክልኻል ኤርትራ ኢና ሓይልታት ምክልኻል ኤርትራ ክንብል ከለና ከዓ ምስሉ ነዊሕ ዓመታት ንድሕሪት ተመሊስና ኢና ክንዝክሮ ስለዚ ናብ ታሕቲ ኳ እንድሕር ተመሊሰ ምስሊ ሓይልታት ምክልኻል ኤርትራ ክስንድ ማለት ኣብ ባሕሪ ምእታው ማለት እዩ ገጂፍ ወፍሪ ገጂፍ ዓቕሚ ወፊርዎ ከማን ዛንታ ናይዚ ሃገር ኣብ ሓፂር ወይ ብቐሊሉ ክዝርዘር እውን ኣይክእልን እዩ እቲ ውዕለት እዩ ከቢድ እቲ ውዕለት ናይቶም ሓይልታት ምክልኻል እዩ ከቢድ ኣብ ውሽጢ 4 ደቂቕ ተኸይልና 3 መደብ ኣይኮነን 2 መደብ ሒዝና ንቐርብ ብዝተኻእለና ማለት እዩ እዚአን ንፈነወይ ነቕርበን ድሕሪኡ እቲ ፊድባክ ናይ ሰብ ከዓ ክሳብ ሕጂ ወፊርና ካብ ሰብ ዝኣከብናዮ ሓበሬታ የለን በብመንገድና ሒዝናዮ ንመፅእ መእረምታታት ግን እንዳዓረምናዮም ንኸይድ ኣለና መልሲ ዕንጋለ ናይቲ ዝገበርና ናይ ዓመትን መንፈቕን ክንወፍር መደብ ኣለና ምናልባሽ በብውልቂ ኣባላት ሰራዊት ይኹኑ ተኸታተልትና ዝህቡና መልሲ ዕንጋለ ኣሎ ብእኩብ ደረጃ ግን ክንግምግም ስለ ዘለና ሕጂ ንወፍረሉ ዘለና እዋን እዚ ገምጊምና ናብ ሰፍሐ ደረጃ ከነዕብየና ድሌትና መደብ ዋልታ ኣብ ዝሓለፈ ዓመት ንልምዓታዊ ንጥፈታት ሓይልታት ምክልኻል ኤርትራ ዝድህስስ ትሕዝቶ ሰፊሕ ሸፈነ ብምሃብ ክትሰርሓሉ ከም ዝፀንሐት ዝገልጽ ርእቶ ተኸታተልቲ ኣሎ ብዛዕባ እዚ ብኣዳለውታ ዝተዋሃበ መብርሂ ነዚ ዝስዕብ ይመስል ናይ ቴሌቪዥን ናይ ዋልታ 4 ዓውንት ኣለዋ እዋናዊ ፍጻሜ ውዕሎ ዋልታ ሓዲስ ሰራዊት ኤርትራ እንዳበልና ኢና ንኸይድ ስለዚ ፍጻሜታት ባህል ኣሎ ኮይኑ እዋናዊ ፍጻሜታት እንታይ ኣብ ሰራዊት ዝስራሕ ዘለው ዝዕመሙ ዘለው እንታይ እዮም ተባሂሉ ብደገ ይመፀና ብሰራዊት ጠለብ ኩለንተን ክፍለ ሰራዊታት ኣብ ዘለው ቦታታት ብሙሉን ኣብ ልምዓት ስለ ዘለዋ ብረሃፁ ለውጢ ኣብ ምምፃእ ዝነጥፍ ዘሎ ረሃፁ ዘፍስሰሉ ዘሎ ነገር ከተንፀባርቕ ከለኻስ ተሓቂ እዩ ብፍላይ ኣብዚ ሕጂ እዋን እዚ ዳርጋ ሰራዊት ቤት ትምህርትታት ኣብ ምስራሕ መንገድታት ኣብ ምስራሕ ድፋዓት ኣብ ምትዕርራይትን ታሪኻዊ ድፋዓትና ማለት እዩ ንቱሪዝም ዝኸውን ብዓብዪ ከዓ ትዲጋታት ኣብ ምስራሕ እዩ ዘሎ ሕጂ ብቐረባ እሰን ስለ ዘለዋ እየን ዳርጋ ናብኡ ገፅና ኣተኪርና ዘለና እምበር እዚ ዝነበረ ይርዳእና ኢና ዓና እውን ሰብስ እንታይ ታሪክ ይደሊ ንፈልጥ ኢና ኣይናይ ዋልታስ እንታይ ፅብያት ሰብ ንፈልጥ ኢና ኣብ ዲጋ ይሰርሕ ሰራዊት ኣብ ቤት ትምህርቲ ኣብ ምህናፅ መንገድታት ኣብ ምውፃእ በዓል ኣንበሳት ገለባ ኣብ ዝሓለፈ ማለት እዩ ማእከላይ እዚ ንኣንበሳት ገለባ ንበዓል ኣምባሶራ ጎቦታት እንዳቀዳደ ነቲ ህዝቢ ፅርግያ ዘይነበሮ ናይ ትራንስፖርት ዕድላቱን ኣይነበሮን እቲ ህዝቢ ትራንስፖርት ከም ዝኣቱ ገይሩ ናብ ራህዋ ኣውፅዎ ማለት እዩ ስለዚ እዋናዊ ስራሕቲ ናይ ሰራዊት ስለ ዝኾነ ዝግድን ክቃልሕ ኣለዎ እሱ እዩ ዘሎ ትምህርቲ ማእቶት ሕርሻ እዚ ከዓ ካብቲ ታሪክ ዝፍለይ ኣይኮነን ንዓይ መቃን ግዜ ወይ ምዕየር ግዜ ዝቀየሩ ሰራዊት እዮም ንግዜ ብመንፅርቲ ሃገር ተሓቶ እዩ ድሓስቡ ሓይልታት ምክልኻል ኤርትራ ነፍሲ ወከፍ ደቂቕ ኣብ ስራሕ እዩ ዘውዕላ ቅርፂ መሬት ዝቀየረ እዩ እዚ ሓይልታት ምክልኻል ማይና ዓቂምና ኣገራምና ሰሲኖም እንስሳና ሰሲነን እቲ ናይ ልምዓት ነጥፈታትና ከዓ ክላይመታ ምቕያር ዘሎ ጃመንተራን ቀሊል ኣይኮነ ዲጋ ንባዕላ ቀላል ነገር ድያ ኣብዚ ሓፂር ግዜ ኮ ኸይድና ኢና በዓል ሮራ መንሳዕ ገለ ኸይድና ኢና ክፍለ ሰራዊት 37 ዝሰርሖን 2 ዲጋታት መመረቕታ ነይሩ ኣብቲ መጀመርታ ክስርሓ ከለዋ ኸይድና ሕጂ ብመንፅር ኣነ ሕጂ ብዓይኒ ትዲጋ ክበሃል ከሎ ኣብዚ ኮይነ ክሪኦ ከለኹ ብዘይቀላዕ ዓለም ማለት እዩ ያዋቆ ነገረካስ እንታይ ዲጋ ጥራሕ ገለገለ ትብል ኢኻ ኣብቲ ህዝቢ ምስከድና ግን እቲ ህዝቢ እንታይ ዓይነት ማይ ይሰቲ ነይሩ ምስ ረኣይና ብጣዕሚ እየ ሰንቢለ ምክንያቱስ ይረኣየካ እዩ ንዓመታት ዝኣክል ግደፎ ኣብ እዋን ብረታዊ ቃልሲ ተጋደልቲ ሲ ተኣዛዚ ክፍለ ሰራዊት ክዕለና ከሎስ መብሰሊ ዓደስ ከማነሲ ቴንዳ ተዘርጊሕ እሞ እቲ
ጠሊ ምስ ገበረስ ነቲ ማይና ንጥቀመሉ ነራ ኣብ ዘሎ ማይስ ኣይስተን ይብለካ ሕጂ ሰራዊት መጽኡ ዲጋታት ሰሪዕ ነቲ ህዝቢ መሰረት ክፈጥረሉ ከሎ ክትርኢ ከለኻስ ልክዕ ካብታ ናይ ታድፋዕ ድኸፈላ ዋጋ ዘይትፍልያ ዲጋ ክትብል ከለኻ ካብ ኣፍካ ከተውፃእ ቀላል ትመስል ነቲ ሰብ ግን ታዝዓብየት ነገር እያ ማለት እዩ ሰራዊት ድኸፍላ ደሎ ነገር እያ ኣብ ርሑቕ ከባቢታት ቤት ትምህርቲ የለን ሰራዊት ምንፂ ኢሉሲ እምኒ ፈንቂሉ ቤት ትምህርታት ክሰርሓሉ ክትሪኦ ከለኻ ነቲ ህዝቢ እንታይ ይስማዓካ ብናቱ ፖይንት ኦፍ ቪው ኮንካ ክትሪኣ ከለኻ ማለት እዩ በቲ ናይቲ ህዝቢ ነቲ ሓይልታት ምክልኻል ይዕጋብ እዩ ምክንያቱ ብረሃፁ ለውጢ ኣብ ምምፃእ ዝነጥፍ ዘሎ ረሃፁ ዘፍስሰሉ ዘሎ ነገር ከተንፀባርቕ ከለኻስ ተሓቂ እዩ ኣብ ማይ ዘሎ መሰረት ናብ ዝለዓል ደረጃ ንምብፃሕ ብሰራዊትና ኣብዚ ግዜ ዝዕመሙ ዘለው ዋናው ፍጻሜታት ማእለያ ይብሎም ስለዚ ካብቲ ዓንዲ ወይ ከዓ ሓዲድ ናይቲ ኣርባዕተ ፖሊስታት ናይቲ መደባትና ክንወፅእ ስለዘይብልና አንጸባሪቕና ኢና ብግቡእ ኢና ንብል ሰራዊትና ድማ ሰራዊት መኸትን ሰራዊት ልምዓትን ተባሂሉ ኣብ ኩሉ መድያት ዝግለጽ ዘሎ ማለት እዩ ሰራዊት ኣብ ዘሎ እዋን ኣብ ተዛማዲ ሰላም ስለ ዘሎ ሰራዊትና ተዋጋእን ኣፍራይን ኣልማዕን እዩ ስለዚ ዋንዚ ኣብ ልምዓትን ኣብ ህንፀትን ስለ ዘለኻ ነቲ ዘካይዶ ዘሎ ህንፀታዊ ስራሓት ልምዓታዊ ስራሓት ከነንፀባርቆ ክንገልጾ ኣገዳሲ ስለ ዝኾነ ኣብ ሰሜናዊ ራእሲ ሓል ንዝካየድ ዘሎ ናይ ድፍዓት ምፅጋን ስራሓት ኣብ ኩሉ ኩርናዓት ሃገርና ንዝህነፃ ዘለዋ ብህዝብን ሰራዊትን ዲጋታት ኢንተርቪው ጌርካ መደባት ኣብ ምስራሕ ጽቡቕ ዝኾነ ጽልዋታት ይምጽኢልና ሰራዊት ኣህላኺ ኣይኮነን ከምዚ ናይ ካልኦት ሃገራት ሰራዊትና ኣፍራይ ምዃኑ ብግብሪ ነርኢ ኣለና እቲ ኻብሱ ሳታት ሃገረይ ዝበለይ እቲ ውላድ ሰዋ ምንእሰይ ቆመለይ በዓት መደም ሰንደቕ ዝተኸለ ካብ በላዒ ዝተኸላኸለ ይንገስ ዘገልገለ ይንገስ ዘገልገለ ዘገልገለ ይንገር ብሓጎስ ይደበስ ይወቲቡ ዘውሓት ሰሪሙ ይኽበር ይንበር ዝወሃበ ደሙ መደብ ዋልታ ንዝመጽእ 5 ዓመት ዘስራሕ ስትራቴጂያዊ ውጥን ስራሕ ብምድላው ኩለ መዳያዊ ጠለባት ተኸታተልቲ ንምዕጋብ ተበጊሳ ኣላ እዚ ንመደባት ዋልታ ንምስፋሕን ብዓይነት ንምውርጻጽን ዓሊሙ ዝተዳለወ ውጥን ከመይ ይመስል ማዕረ ዝተበግሶ ህልው ሕፅረታት ክፈጥሮ ዝኽእል ተጽዕኖ ብኸመይ ይብዳህ ምስቲ ውጥናት ተኣሳሲሮም ኣዳለውቲ መደብ ዋልታ ክገልጽዎን ከለዉ መጀመርያ ዓቕሚ ሰብ ሞያዊ ሰብካ ሞያ ዓቕሚ ሰብካ እንታይ ይመስል ዳርጋ 90 ሚእታዊት ብቕዓት ዘለዎ ሰብ ኣብዚ ከም ዘሎ ይርዳእና ማለት ምስ ሞያዊ ዓቕሚ ሰብ ግን ምስኡ ዝኸይድ ከዓኒ ማተርያልስ እንድሕር ተቐሪቡሉኻ ውጥን ሽዑ ይመጽእ ማለት እዩ ኣብዚ ናይ 5 ዓመት ውጥን መደብ ዋልታ ናብ ሰሙናዊ ትሰጉረሉ ሰዓታታት ከዓ ትብርኸሉ ካልኣይ ሬድዮ ንጅምረሉ መድረኽ መጽሔት ንጅምረሉ ከም ውጥን ኣብቲ ናይ 5 ዓመት ውጥን ኣሎ ብሓያል ጎንታት ናይ ዋልታ ዓቕሚ ሰብ ኣብ ሞያዊ ዓቕሚ ሰብ እዚ ሓያል ጎኒ ናይቲ ቴሌቪዥን ዋልታ ክንብሎ ንኽእል ኢና ኣብቲ ድኻማትካ መሳርሒ ባጀቱ መሳርሒኡ እንተደኣ ተቐሪቡልና ንሕና ንምጅማር ኣብ ዘሎ ዓቕሚ ብዚ ዘጠራጥር የብልና ማለት እዩ እቲ መሳርሒታት ድሮ ፍርቁ መጺና ኣሎ ፍርቁ ካውዕ ዘሎ መሳርሒ ህንጻታትና እውን ዳርጋ ድሉብ ጌርና ኣለና ስለዚ ነዚ ናይ 5 ዓመት ውጥና በቲ ንሕና ንሓስቦ ዘለና ካብዚ ሕጂ ጸቢብ ሒዝናዮ ዘለና መደባት ናብ ሰፍሐ መደባት ብኩሉ ብሬድዮ ክንጽበያ ኢና ብመጽሔት ክንጽበያ ኢና ብሶሻል ሚድያ ክንጽበያ ኢና ቴሌቪዥን ካብ ዘላቶን ላዕሊ ሸፈነ ግዜ ተዋሂብዋ ተተኻኢሉ እውን ብቋንቋታት ሃብቲማ ክትመጽያ ምክንያቱ ሃገር ጠጠው ኣቢሉ ኣድሎስ እቲ ሰራዊት እዩ ናቱ መደብ ከዓብየሉ ከዓ ናይ ኩላትና ድሌት ስለ ዝኾነ ማለት ኣብ መወዳእታ ኣዳለውቲ መደብ ዋልታ ንኹሎም ዝተሓባበሮም ኣካላት ምዝጋኖኦም ብምቕራብ ጀጋኑ ነቲ ዝፈጸምዎ ቅያታት ባዕሎም ከዘንትውዎ ውዕልኦም ከካፍሉን ንኣባላት ተወሳኺ ስልጠና ክውደብ ከምኡውን
ጠለባት መሳርሒታት ክማልኣሎም ብምልባውዮም ተፋንዮምና ብውህደት መጺኻ ካብቲ ዝለዓለ ሓላፊ ጀሚርካ ክስጋዕቲ ዝተሓተ ዝነኣሰ ኣባል ዘለዎ ፍቕሪ ክነግረካ ይክእልኒ ተዋሃይድካ ኢኻ ትሰርሕ ተራዳዲእካ ኢኻ ትሰርሕ ከምዚ ዓንቶ የርያም ተዕሎን ነበረት ኣብ መንጎቶም ሓለፍትኻን ኣብ መንጎኻን ዘሎ ምርድዳእሲ ዳርጋ ከመዕሩኹ ኢኻ ብሓንሳብ ሻሰቲ ብሓንሳብ ተዕልል ንዝመጽእ ነገራት ርእቶ እንዳሃብካ ኢኻ ትሰርሕ እዚኣ እንድሕር ኣለኻ ኣብ ዓወት ከም ድበጽሕ ኣይጠራጠርኒ ኣነ ማለት እዩ እቲ ንብረት እውን በቢግዚኡ እንዳመጽእ ስለ ዝኸይ ዘሎ እዩ እምበር ናብዚ ንምብጻሕ ግን እዚ ኩሉ ኣብ ዘሎ ኣባልካ ዋጋ ከፊል እዩ ብዘይቀላዕለ ካሜሩ እንዳምጽእ ገለገሊኦም ኣባላትና የዕሩኽቶም ከይተረፉ ሒዞም መጹ ማለት እዩ ምክንያቱ ነታ ካሜራ ኦፕሬት ገብራ ሰብ እውን ክህሉ ስለ ዘለዎ ንሕና ኣብ ምልኣት ዋሕደ ኣብ ዘጋጥመናስ ካብ ደገ ዕሩኽትና ብጾትና ገለገለ ነምጽእ ኣብዚ ደረጃ ዘብጽሖኻ ብመስዋእቲ ናይዞም ብጾት ኣነኻ ኣዝየ ዝርንቖም ማለት እዩ ናይ ዓቕሚ ጸገም የብልናን ናይ ተበግሶ ጸገም የብልናን ኮስ ከምቲ ኣባላት ሓይልታት ምክልኻል ወላ ብሕጊ ኢና ንቕየድ እኮ ሓደ ጋዜጠኛ ግን እንታይ ይደለ ተልካ ንመደምደምታ ኣብ ጅግና ዝበልዖ ሃገር ታሪክ ጅግንነት ክስንድ ብጣዕሚ ከቢድ እዩ እቶም ነቲ ፍጻሜታት ዝፈጸሙ ሰባት በቲ ልክዕ መግለጽታት እንድሕር ዳ ሂቦሞም ንዓኣስ እሱ መስሪሖም ነቲ ህዝቢ ከቕርብሉኻ ግኒ ግን ኣብዚ ቁርተይ ዕቃበታት ዘሎ ካብ ዝሓለፉ ኣያታትና ስጋብ ዝሕጂ ዘሎ ወለደ እቲ ዕቃበታት ሲላ ትቕጽል ዘላ እንድሕር ዳ ዕቃበታት ምቕጽል ኣለኻ ንሓደ ጋዜጠኛ ንዝኾነ ነገራት ዘድልዮ ባይታ ረኺቡ ነቲ ህዝቢ ከመሓላልፎ ክኽእል ከዓ ንቁርተይ ክጽገም እዩ ተላኢኽና ወይ ከዓ ሓላፍነት ረዚና ሓላፍነት ተሰኪምና ክንከይድ ከለና እቲ ዝተፈጸመ ታሪክ ከነንጸባርቕ እሶም ክሰርሕዎ ዘይከበዶም ንሕና ከነንጸባርቆ ኣይከብደናን ኢልና ብዙሕ መጽራዕቲ ሓሊፍና ክንደይ ሪሰርቻት ጌርካ ፈቃደኛ ኣይከውንን እቲ ተንትኸደን ወይ ተኸዶም ሰባት ምክንያቱ እቲ ኣነ ኢልካ ዘይምግላጽ ባህርሲ በቃ ከም ልሙድ ባህሊ ተወሲዱ ሰሪጽዎም ንጸንሕና ካብ ሜዳ ፖለቲካዊ ባህሊ ኣነ ኢልካ ክትዛረብ ኣነ ከም ሰሪሕ ኢልካ ክትዛረብ ከም ባህሊ ስለ ዘይተኣታተወ ፍሉያት ጀጋኑ ኢልና ነውፅኦም ወይ ሄሮ ንፈጥረሉ መንገዲ ምስ ባህልና የለን ንሓደ ጽቡቕ ታሪክ ዘሎ ተኸይድካ ኣነ እንታይ ገይረ ዘይ ጋንታ ናይ ኣገራ ዘይ ሓይል ናይ ኣገራ ካባይ ክስተ ሓይሽ ናይ ምባል ደረጃ ስለ ዘሎ ናብ ከምኡ ደረጃ ሕጂ ቁርብተይ ኣብቲ ውዕሎ ጸገማት ኣለና ትንኣስ ትዕበ ዝኾነ እታ ዝፈጸምዋ ጅግንነት ባዕሎም ከለዉ ሕጂ ከዘንትውዋ ንዓናኻ እቲ ዝነበረ ፍጻሜሲ ባዕሎም ከዘንትውዎ ዝተመራጺ ምክንያቱ ኣብ ዝተፈላለየ ማሕበራዊ መራኸቢታት ጠቕላላ ብዛዕባ ታሪክ ኣፍልጦ ዘይብሎም ሰባት ሙሉእ መዓልቲ ክዛረብሉ ክዕልሉሉ እዮም ዝውዕሉ እንድሕር ኩላ ሰብ እንድሕር ስቕስቕ ኢላ ከዓኒ እቲ ዝመጽእ ወለዶ ነታ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝሰምዕዋ ዘለዉ ቅንዕቲ ትኹን ጌጋ ትኹን ንዓዮም ሒዞም ክዓቢ ማለት እዩ እቲ ኣብኣ ዝወዓለ ጅግና ባዕሉ ተዛሪቡ ንሕና ከዓ ብመደብ ዋልታ ጌርና ተቕሪብናዮ ግን ትልክዕ ሓበሬታ ክሕዝዎ እዮም ማለት እዩ ምክንያቱ ንሕናስ ብልክዕ ኩሉ ብሳንሱር ተኻይዱ ዋላ ሰዓት ናይታ ፍጻመ ኸማ ኣይንጋገና ምክንያቱ ሰዓት ሓደ ጋጢማ እንድሕር ሰዓት 2 ናይ ቀትሪ ጋጢማ ኢልካ እንድሕር ኣቕሪብካያ እታ መደብ ጌጋ መደብ እያ ማለት እዩ እጂ ብልክዕ ስለ ንሕና ነቕርቦ ዋልታ ከዓ ናይ ህዝቢ ከዓ ስለ ዝኾነት ዋላ እቲ ህዝቢ እውን ዝፈልጦ ታሪክ ዝፈልጦ ሓበሬታ ተሎ ንሕና ዘይዳህሰስናዮ እቲ ህዝቢ መፂ ንዓና ከምዚኣ ከኣላ ክስቶ ከኣሎ ከም ዘዳለወ ከምዚ ከኣሎ ዝቐረበ ኢሉ እቲ ህዝቢ እውን ንሕና ክነዳልዎ ዘለና ሓበሬታታት ዋላ ኣብ እንዳ ዜና መፂኡ እቲ መልእኽቲ ክገድፈልና ይላቦ ማለት እዩ በዛ ኣጋጣሚ ካብ ቦታና ናብቲ ንኸዶ ርሕቂ ቦታ ታሪክ ደሊልና ኢና ንኸይድ ኣብኡ ዝፀንሑና ብፆት ንዝወዓሎ ውዕሎ ብዘይ ዕጢምጢ እቲ ክብልዎ ዝግብኦም ነገራት ከመሓላልፉ እንተኽኢሎም ጥራሕ እዩ ነዚ ሕጂ ንሃንፆ ዘለና ወለዶ ዝያዳ ድርኺት ክፈጥር ዝኽእል ስለዚ ኣነ ክላበዋ ዘሊ ኣንቱም ጀጋኑ ጅግንነትኩም ኣይትሕብኡ ምክንያቱ ሎሚ ዘበነ ናይ ታሪክ ምምንጣል ዘመን እዩ ስለዚ ታሪክና ባዕልና ክንስንዶ እንተዘይክኢልና ፅባሕ ንጎ ብካልኦት ሰባት ክበሃል ወይ ክንገር ክንሰማዕ ከለና ከይሕዝነና ከይነብል ቀስምና ከይንስበር ስለዚ ኣንቱም ጀጋኑ ጅግንነትኩም ባዕልኩም ክትገልጹልና ዝያዳ ንላቦ ማለት እዩ ሕጂ ክንመጽእ ኢና ክንከይድና ንገሊኦም ክንርብሾም ኢና ነቶም ኣባላት ሓይልታት ምክልኻል ኣብዚ ኩሉ ኩርናዕ ናይ ዝሃገር ደለዉ እሞ በዚ ኣጋጣሚ ንኩለን ግንባራት ትለውዋን ምስጋናን ብሓንሳብ ከቕርበሎም ማለት እዩ ክልተ ነገር ኢና ንሰርሕ ኣባላት ዋልታ ምናልባሽ ሰብ ነታ ናይ 4 ደቂቕ ይርኢ ይኸውን ድስነድ ከዓ ንሰርሕ ኢና ማለት እዩ መመፂኡስ ድስነድ መደባት ከዓ ንሰርሕ ኢና ሞ ንኩሎም እዞም ግንባራት ሓለቓ ስታፍ ብዓብዩ ኣዘዝቲ ክፍለ ሰራዊታት ብምልኦም ነቶም ብደገ ኮይኖም ዝተሓባበሩና ኣባላት ካብ ልቢ ነመስግኖም ማለት እዩ
متحبارهم قصالي كيغبروا خا بزغاطامي يلابوهم ناي مويا تمرتي عدلات اب كل سنخاتو اب كاميرا يكون اب إديتين يكون اب جورناليزم يكون ايفن اب قانقا ازي اتكال نحنا نزي حصراتاتنا زي نخملنا تمرتታት ويما ناي تمرت مدبات كودبلنا بزغاطامي لبوايا محلالف نتي زملكتو اكل بفلاي نزنهنا مدب بعتب حيزو زلو اكل كاخبلو زدلي ابز نحنا حسيبنا زلنا نغرات اب عوت نمغبار كباجت جمير كاديو عقم سب اب مغلبات ديو كل نجر تدلنا غدلتات بقطتا مال سركبات بمغبار نتي مدباتنا نمعباي قصال خنسرح كيده خمنا خاني نتا نحسبو زلنا تارجت نخنهرم كلاتنا خنصار كم زلنا خا بزي اغاطام لبويا محالف مالت ازتات مالتي اي بحق ازي اغبي انتاي كنغبر كم زلنا كلن ازتات ناي زي حالات مكلخال حيل ايرو حيل بحرو حيل مدرو دلوا كمبارات والتان معباي زغورو زلوا تراهم كمسغنا زلوني تزوانا زلوا فيدباك كغبر زلوا يلنكا بعد كورو مالسي كم ناتن مدب ريئن معزاز نادي متى بتصاوت زلوا تراها اجز مسغن زياده قصلو زياده قبغا نحنا نتحساسب بقص على خامسهم ناس الحنا مسهم ناتوهرنا نصرح على منقطات مفتاح زقل قلينقل بحاقوس يدبس يواتيبو ذو حسرمو يخبر يمر وهابي دمو مدبنا جنا قصالي زلو زخبركم تعزبتنا كابزي قصيلو مدب وعلو جغانيو قرب نقيا كفل سراويت 16 اب 1987 اب صقماي كنف جنبار نقفا اب عمل توستبهله بوتا نسوليخ قاز تفصمه زسدن ممجغنت ززنتو مدبيو نكتاتل شحن شعتميتن سمانا شوعتن أبوان مجزاتي إثيوبيا عاد سمرات قديفن كابز حلفة عمتات حنت خوينا ودكات مجزاتي كم ستجمر زحبرو لحد في تساميتا استرائيلا برينا دو الزغفتتن عمت منيا دحر مدمساس نايتون تخطاتل تشومون تورارات سلاي يتقلس حدش عبتتي حيزو وتعذراو تربصو نبيت زواو بمبار حليفو عبت عمتي زعبينو زحينو سرحتات الناتا خيرو سراويت إثيوبيا ግን ሚዛን ዘለዎ መልሲ ተግባር ክባብ ዘይክእል ደረጃ ተበፅሐ جنبارنا أفهمني تيلنا بعيني بهندسة يقولوا سلاسي قدم فلتاتيو بحركات بابي كان زودوا الله خلص أنا أول شدشته سمعنا شدشته لنا جنبارنا قفاني خلص رايت صار حدا عسى شدشته غيرنا سبعان تعتن كسب 8 عامت فنجنا نتغير كيتقبل تلاقي أبس قدام يرجع هل أي رجع ثالث يرجع رابع لا قبل نفوت أسلم عندنا إحنا كمان معرم معسل زخون اللي نقفه بعد القلوب برلو بعد في جلفة برلو قطعته يتغير وراتنا هنا الزي فنجتها تنوري جيت تاي بهال ما تقعتس بيني وخي ولا دندن بعد دندن نحن حلف كلها بينها هاتكي فنجي أريقا قدامي ثالثاي رابعاي حمساي تبلدل أبتسعتي انبارنا أفان عن حدشي نحن زنبرنا له زعبنا له خمس لا جميركا سمينا مرأس حالي
ኣብ ግንባር ነቕፋ ምስኣተና ግን ተኽፍለ ሰራዊትና ከምዚ ወዲ ወላገት ዘጸንዐ መበገሲና ብጸጋም ፊደል ብጽርግያ ነቕፋ እወ ኒየማን ካብ መወዳእታ እዩ ነይሩ ሕጂ ናህና መደብ ስራሕ ኣብቲ መደብ ስራሕ ከኣቱ ናህና መጽናዕቲ ምቕራብ ናይ ስልያ ስራሕ መጽናዕቲ ምእካብ እዩ ሕጂ ቅድሚ መደብ መጥቃዕቲ ጸጋማይ ግንባር ነቕፋ ተልእኾ እዩ ተዋሂብና ሕጂ ነዚ ጉዕዞ እዚ ክትጓዓዝ እንከለኻ ግን ኣብ ኣባላትካ ዝርአ ከተበግሶም ከለኻ ብፍላይ ኪኖት ዘረባ ገዝ ንገዝ ተራሂብካ ዓይን ንዓይን ኢኻ ትጠኣመት ምክንያቱ ክምለሱና ድዮም ኣይምለሱና እንድዮም እንታይ ኣጋጥሞም ንዖም ከእንታይ ኣስሪቕና ኢና ንሰዶም ዘለና ኪኖቲ ሓበሬታ ነስንቖም ከእንታይ ጽንዓት ጥራሕ ትብዓት ጥራሕ ካይትምለሱና ትኽእሉም ዋላ ብውልኹም ኢና ነብሎ ናቶ የጋጥም ይኸዓኒ ቅድምኡ ዝነበረ ጽዑቕ ኣዝዩ ከቢድ ምሻባት ዝነበረና ካብቲ ዓጢቕና ዝነበርና ከቢድ ብረት ኣዝዩ ብብዝሒ ተወሲኹና ቦምባታት ተተኮስቲ ጠያይት ሕጂ ሓደ ዓብ ስራሕ ጽበየና ከም ዘሎ ክንግምግም ንኽእል ነርና ኢና ሽዑ ነቶም ሓጢቕናዮም ዘለና ካብቲ ዝደቐቐ ክሳብ ተዛሓደ ኣፅዋራትና ክንመልፎም ከም ዘለና ኣብ ትምህርቲ ተዋፊሩ ትምህርቲ ጥራይ ዘይኮነ ኹና ትምህርቲ ብውድድር ከም ዝኸውን ውድድር ሕጂ ሓደ ኣዛዛ ሓይልስ ነቲ ሓደ ኣዛዛ ሓይሊ ክሓልፈካ ስለ ዘይትደሊ ኩሉ ሰብ ሙሉእ ዓቕምና ኣብ ከምዚ ተዋፈር ኣብ መጀመርያ ቅድሚ ምእታውና ተዓሊም ጥራይ እግርና ነይሩ ከምኡ ዓይነት መምርሒ ክወሃበና ከሎ ንሕና እኮ ከምኡ ዓይነት ጌርና ስለ ዘይንፈልጥ መምርሒ ስለ ዝኾነ ግን ግድን ኢኻ ክትቅበሎ ጥራይ እግርና ዳርጋ ወርሒ ክኸውን ተዓሊምና እዩ መጀመርታ تعليمات مسودانا تتصعق تعليم مسودانا مشت مجلس مستوهبه ندندن قصنا إنا وتينا كاب دندن شعوء ما تقعد خن أتمو خنا مستنقرة نقول كل جامانا وتينا كم زخ قلت أتصنحه نقول كل قصنا هم نورد تنقيرنا كتتخاء جنبار كيف رسخله دا ممريا خنا تقام خنا ግንባር ናቕፋ ንነዊሕ እዋን ሃዲኡ ዝጸንሐ ግንባር ነይሩ ኮይኑ ግን እዚ ኣብዚ ግንባር ዝነበረ ተጋዳላይ ሃዲኡን ተዛኒዩን ኣይፈልጥን እዩ ኣብ ታሕሳስ 1987 ተጋደልቲ ህዝባዊ ግንባር ናይ ሓደ ወርሒ ዝኸውን ጽዑቕ ክልሲ ሓሳባውን ወተሃደራውን ማለት ብተኽሲ ዝተሰነየ ግብራውን ስልታውን ተዕሊም ድሕሪ ምውሳዶም ምንጭነቶም ዝምልስ ኣጋጣሚ ክርበሎም ነዚ ዓመታት ዝሃደአ ግንባር ሓደጋ ክንወድቆ ኢና ንጸላኢ ካብ ሓድታቱ ክንጸራርጎ ኢና ዝብል ቃል መራሕቶም ምስ ሰምዑ ብዕልልታን ጣቕዒትን ዘየወላውል ድልውነቶም ገለጹ ጣቕዒት ንጉድጓድ እዩ ተቐይሩ እቲ ሽዑ ማለት ሰራዊት ኩሉ ተኣኪቡ ነይሩ ኩሉ ሕጉስ ነይሩ ሕጉስ ዝኾነ መንፈስ በቃ ብድሕሪኡ እቲ መግለፂ እንታይ እዩ ንኣሰላልፋና ዝምልከት ከዓ ገለ ኣህርታት ውሽጢ ከዓ እትውዕን ብድሮ ምሸት ማለት እዩ ገለ ከዓ ወጋሕታ ብፊት زعتوا عدوا تبعيلي تناجرنا حموش حيلي بزاخ خمسة تقصوا عن حبر يقوله نقوم تانج جزء عند السجرة والوين حنت حيلي مس حنت مسرع كبي دورات كا بزوان دندن برس دندن تخيل أن ربان تحتي ورد أنا زي عند غزة الجسر عن محانا كله تحبيرنا أوي أنفتنا بزي قدس مالتي حرفتنا يمود أتابة مسمتناها مجلس تواهبنا مجلس مستوهبها كان مرحت مسارع العلدلو نتوتاتا تاريمنا بزيهم كتاوتو تواهبنا إتي استرفه أهارناها تأزي بعبيو سليان هندساني زي تخو قلت أصنع حقوان تخونا أب سليان هندسان قل أبزيز نبر نتفتات وحو تصادفوا ينيرو تزبر تعي نسألعي نفيهم كفولتو خمزو اللوام كان حدا معلت كسب 4 5 معلت أوشت مسمر صلاي كنيم ملء ناي صلاي ريبورت ندم حلالفو ناي صلاي صبوق يعمل
سليانا هذا بهذا كل مسمر كتقعوا استخجروا صنعهم لصنعتهم كتصافوا صنعهم أبقى لك زي كله كمان يمان كون صدام مستفلا لي ياخذ خلو يدلنا فنجري إنا لنا مستفهمنا لحتى بحكات واحدنا ننسر ولا خسقرناكم ولا بوتا معرفينا كمان أستفلا لي بحدي من هندسة نستوها كهذا زي أمد بالله سنة تخوض قرأت بناهم تبنا تبو كم دعين استفهمنا هم حبريتات دوغنا تني هندسة هنا بدرجة حلو يكون مبر عين السبب له زي بقعت له كاب شاف شاف ينيرو أبدا ندر مئتو تكون النية زارب له أبرستي أتيمو دوس عبوتات كشينا لنزم سوات قدرات يرني نزح كل وديهم سالستي 4 معات 5 معات جيرن كل سكلو وكل سنقص زي حمنام أبتي أدمنس الله كلها نينا بترباز نصبيو دخام تنيت صنئي كان مثلا نورا نروي نزخون سبعي وحوا نزوف فرطح ما يبراشو أبدخون أورات انددي تسنكركم كايستيو دخون زقات منكم كاني عم إلاي نايتيوم وقعديو سوء عديو أتي زقات أموتا بنصر كفلت كم زولو صباح نقول نحنا عبالنا عين السعودينا أبي تسويقنا أبي كقديفنا أبي كقبيرنا زبحتوق من لسال بلك أخاتي استجبر مدبك هرمت لبنا ثم أبوز نور عزيز حلفنا هرمت لبنا يتي تقادلاي وين يتأهدو بقرب أن خفلتوا ننحرنا وكنا تحققوا كما أهدو حدا عرمشاوي أهدو قينو سرح كسرح ناي سرح بقعته بقع كون كم خفل سراوت بتعميم وديمه أب كباب دندن تقاماي وجن جنبارنا أفا عملتو أب استبهدت بوتا سوليقا أب استجبر متقعتي كفل سراويت 16 بليتي تعقمة أب زنقر اللجزية أب كلمة مزاجبون مكلاخل زجلجلو زورياتات نتوكتي أب زتعودلون نايليتي حلوة إنها اللون رشاشاتن تانكتاتن نايت إذن مدبراتن مسنجراتن جوبوتاتن بزيت حشمشمن كرمح محن سجيرهم للناب استمدبلهم مزاجب كتصبعون وحلول الجباب أب حد أوان أدكيعهم وتلاقي لعلواي أكلو مالت حنقولو هاريمون متنتاتو كم زي سرحة بقولو زخالو مستير انتا ينيرو كل مسلوخو دلو بوتاتا سنجخ هلوا يكفتو نحنا عاتينا ينيرنا مورد البحر سبحانه يتلاقي تايقرنا عاتينا الميرنا بنجي قرنا كل مسلوخ لحسن نتلاقي نسو يستاذ قبر في بوتاتا نزو نقبر سلزخونا هابتات تخفت على الوجه قدام مدد بوتاس نكفتو لنا مساعات من ديك تلفزيون عدش درجاتنا زخفوتو له ساعات من زخفوتو تنكي كاي إن جريت كوسكا لو تشوف جلده قلت ولا قد الماتي كي تكوز مو يفشل تي زيادة أنا خد نوع مزجب عني كمسجنا مزجب عني سلاء مخنياتو سلاء تدي فتفتلنا نحن أي مخلصنا ينيرنا لأن كله ما راحت سلزنا ورنا ناي سلاء نحنا ولا حنتي أب جبر الصباح لك يا خبر صوتهم فيهم مسلزنا ورس متقعتي ولا حنتي ودي إنيرو وتمرثنا صوتهم أقدمهم سلز جورز نورو الحرام مجمع سليخنا طريق أغرنا أدخلنا أفتتح مسبت إحنا زي نجوايز اللي قد حبيره هينو أنت دبداب دي ولا قلدي أو قالنا قرقاتي من نانير خفت مسرعنا تيجي حارق العفتيرو الزبا مسورة بنروى أو تهاري منه علامة مسلاق أبننا حدنا ليتم كترن بفلا ليتي كم يقرنا نسولو كم زلنا ملو تريني ويقا ملو بقعات كم زلنا مسلاق دلونتنا الرقا قتنا الصم فتفيتهم ذهبنا عنا خليسنا نحن الصم سلزت عففلنا الصم سلزت ريلنا نحن خان نخنعتو أي تتأجمنا من البات ناي بحر تأجم ينبر نفتي تبع مسبت إحنا نتمد قعتيس بزح جزء أي وسدلنا قلتيفنا عنا بقعنا قلتيفنا حزنايو مستتحزخاء مسوات رعني روس نحن بطلنا ملو
أو أخت توفى أتى جن أي توفيت حجي تقلي بداية العالم نايس لا منفعتنا ما سديت دانا قد ولا حبريتها دهاني مالس كمتي أتاوت ألني جنشل كوينا لتحاسبته هم يكون أنت متقعته تريوه لها أوش تسألي أخا تقدر لها كذا ما يكون بارم تفريش الساقط وتسيا ندحر زي فريش خاني الساقط وتسيا حجي انت نابي أخبت إحتاجه زود حدث لكم سوي محاري شو تدرس سوي كتير كلتين حاجة حدا جديد إذا نايمو دعتا خلتي جديد قال تمارس نعم شيلة تاخذ متانجي زجر ما بمسي ابن دار بعته مسبت احنا ما يقلن ستينا نعرفنا معناته ندن كدي اجي ما تعرفنا ايتام تي تابلت نروي ما نبل عفوا جنب خوينا نحن انا زنبركوا مسرع حنت مسرع بدندن تورد يا مالك تابعت ورد تابعت تمدبت حيلي ناي حيلتات ودلقسز بهالمر حيلي ياتي ازاز حيلي سكرو سون كل يوم قلنا بحق حيال سبعي مخانينا تعزيمنا طفف ندبلي صغير ابز حجي حبريته هو هابنا كله مشت ساعه 10 حده ناي مشت كتبغوس يخ كابزا ساعات زي اخذتها خنا لنا بقس كتبلو كلهم ጫማኹም ኣብ ኢድኩም ኢኹም ትሕዝዎ ተባሂልና ብኸምዚ ንፀፀር መሳሊ ወይ ገለ ተባሂሉ ወልፈታት ተዋሂብና እግርና ከም ጫማ ጣሊና ንምንታይ እቲ ጫማ ድምፂ ከይገብር ተባሂሉ ይውፅኢና ዘለና ምክንያቱ ብሓደ ፀቢብ ነገርና ንሓልፍ ዘ እዚ ስልያና ፅኒዖም እዮም ሃንደሰና ፅኒዖም እዮም ኩሉ መፅናዕቲ ኩሉ ሳቶም ወዲኦም እዮም ትስራሕ ንሕና ኣብ ምንታይ ንኣትልና ኣብ ተግባርና ንኣትልና ኣብቲ ተግባር ግን ከመይ ጌርና ኣብቲ ተግባራውነት ከመይ ጌርና ኣብ ዓወት ንበፅሕ ጥራያታ ስራሕ ነፍሲ ወከፍ ሰብ ጫምኡ ኣብ ኢዱ ሒዝዋ ኣብ ታዕሊሙ ካይተረፈ ኣረጋግፃ እግሪ ናይ ዕጥቂ ደይ ተደልየ ኣቑሑት ናይ መሓዝ ውገት ከም ዘሎ ናስ ካብ በዓል ደንደር ካብ በዓል ዋንጫ ይዝብገስ ዘሎ ውገስ ከሉኻ ኣፃድፍ ኩለን ዳ 26 ዳ 11 ዝኣትውዎን ቦታታት ስለዝተሓበረና እቶም ኣባላትና ነናቶም ቦታ ኣለዎም መሳርሒ ቢፔላታት ኣለዎም ወፂኦም ክልግስዎ ከም ዘለዎም ሰዓት እዚኣ መደብ ኣውፅኡ የእማን ሳዕሪ ኣግራቢ በቲ ፀልኣይ ዘይረግፆ መገዲና ንከይገና እዚ መገዲ እዚ ብቐንዱ ካብቲ ናይ ስልያ ዝመርሑ ነበሩ ደቦም ንበዓል እዩ ንሱ ተኣሲሩ ወዲ ሓዳስ ንብሎ ስሉ እዩ ካልኦቱን ነይሮምና እዮም በዓል ወዲ ሸኽ ቴድሮስ ገብረ ሚካኤል ስሉ እዩ ጊዜኣቶም ነቲ መሬት ቅርፅኹን መገድኹን እቲ ሩባታትኩን እቲ ጎቦታትን ሽጥራት ብደቂቕ ተፀኒዑ ኣብዚኣ ሕጂ ቁርብቲ ናይ ባህሪ ተፃብኦ እንታይ ነይሩ ሓደ ወርሒ ታሕሳስ ስለ ዝኾነ እዚኡ ብርቱዕ ዝኾነ ዛሕሊ ነይሩ ብርቱዕ ዛሕሊ እንደገና ማይ ጀሚራትና ሸዓ ግመ ነይሩ ከም ዝወዲ መንጀ ዝበሎ ማይ ከዓ ኺፍኪፍ ጀሚሩ መጠን ዘይብሉ ቁሪ ነይሩ ማለት ድሓር ወዮ ጎልፎ ዝጠቕለልና ኣብ እግርና ምስቲ ጭቃ እንታይ ኮይኑ መሊሱ ከቢዱ ፀገም ፈጢሩ ማለት እዩ ነዚ እውን ኣብ ወውፂና ደርቢና እዩ خيد دندن بفلاي بزغن كاثري اخو الخابي شان حرمز ازي نوح غبي تخزبل خاي نخيد مو نوي ساعات يوسيد الناس لمتاي شتت يبلسب دمص يقبر صلاه نخدانا غير تباهيلو خا نوح تطوتو كاو خات بغس كم دابلت غزي يوسيد لنا ምናልባት ብጾትና ውቃት ሒዞም ዲዮም ገለ ሒዞም ዲዮም ዕጥቂ ሒዞም ስንቂ ሒዞም ክወርዱ ከሉ ይህሉ خدينات بزخون أو وتات قبل كلاي أفتفنجي ذلو تحتين يطلعي سكتاتلو تقبل هجي إذا مزبلتنا عتي مش قبر بعد دبرهم كله مستودع حيلتات وردين مستبه عليه حتى ملقطة مثلنا إذا توصلت أنها بعد الشهر ملقطنا عتي بين جيركا أقدمك قدم أهدوتات مرادا إني اتحلل اتحاد الله نزخون تخينها بتها مشيت وقحت عندي ورد حاسب دلله بدرو تمشي دلاجن سبات كورد له الرئيس بو كندي سبكون حمش تسب ثلاثه ابارات ناي سليه ساميل مرحم مالتي كهندسه اخل التسب صحوفات
نفسهم زغولو وقعد لهم وهابنا يلمنا حركي معشون ولا هذا الله جواتو عليك موسى قبل الرهان بهال موسى تسلم يقولون نبرنا اليوم مسلم بدينا اليوم هجي بيت حاجة ثانية سلي أنا تحتوه خذ موتين نقبل فنجين مالاي تبغى سرطان كمالك سرطان كبر كل أبي كبر سرطان كمثلا تبغى محمد الله هذا سلا قد ما تقول تحت اليمن عوجا فنجي خبر أفتح على اثنين هل عيتي بتوم كوميتان قد الله خاف ورده عليه هل خيمن أنا على عيت فنجي يجي فوز ده ليه يتعلق عينك فنجي سرطان بدون كل صوت هاجر تسرالفو أتحازو أقمصبو أصارو نزيهم من دحري أصدقاء تزقلم قد خول ماتي بتيم زبرنا أبلات كاب أقن على دليتن هرفانن نيروهم نيسرح إذا دليتن هرفان زي بزلع الدرجة كتكملوا كيلومتر بتي بالألو أكل تهاونا ممرحن حاولتها المسألة كأني نحنا نسأل أي أتحازو أقمو مورالو بذكر عن متن كأني ناي مسرح ويكأني موقع كلوتس عندنا ينيرو سالات صفوف مصنعتس أي توفيتن ثلاثة سبينا خفيلنا نحنا بثلاثة سب نتي وخيناتتي كوداي إلكا أي تحسبوني ها ولا أنا بنفسي سي بزح كينات فلت جن كم أتصففتن تريتن كينات أيراهم نحنا مسأتنا تيجنبار بفنجيت حصرة كلتا سلسة قدامن كالأي نفعات زلوه أزي قبيد بمخانو عم كتال كأني حيال بخونه الناس اللي أتات نتسان كم نوري نزخلو سيرنا نحجي مود أتا أبسلكا عم نتسان أبترق عم نجوا إذا عم صور نقرأ كنوافر كم دلنا بالعلوس حالتنا تحبيرنا نزيس الحزقة بزلع الدرجة كنت كمول لخ إلنا عبد الحجي كابي كم شجر انتهي يرشعوا شتته لمو دندن زوزح أقرابه ونقي شتت مسبرخا صعد أقرها طبيعي عبلك هذه شوف ونق انت كنا تتشكى يعطوك دم زع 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 والكل صعد أقرنا تقريدي انت كنا زحلي مسو تسقى يسكاب زي الجمال ناي لومي مدمنا أبز تفتصيم الله زخبركم تعزبتنا أبز مزق كل تسموني كون مرخمنا كسب شعو دحنك النيوم